يا رغد خبريني بعد طول السبات كيف حال العروبة والعرب. يا رغد نهر دجلة ينادي صوت هز الفرات من حنينه تونح خاطره ما هجد مات صوت العروبة يوم صدام مات والشعوب استماتت والكرامة بعد هيبة العرب طاحت والكرامة اشتات يوم غاب الغضنفر من عرين الأسد حكموه الحثالة واعدموه الطغاة والقيم الرجولة في درجها صعد يا ملوك الجزيرة ما بقى الا الفتات عز الأمة توفى وشفيد الجسد من يريد المراجل التفت كيف جات العروبة نهدت من شيمها ولد عاش صنديد اخو هدله وصنديد مات لا تكلم له العالم يقوم وقعد مات شامخ وكل شاهده في القناة وحد الله تعالى مرتجب وارتعد قايد امه ورمز نضال ولا وفات فوق تربة فلسطين الجريحة سجد الشاعر المهندس علي منصور بن ناجي نمران ابو زجار.